አንድ ዙሁር ብትሰግድ በረመዳን 7 ዙሁሮች እንደሰገድ ተደርጎ ይጻፍልሃል درجات رمضان تلك درجان ያለው سادسا سدستኛ باب خاص للصائمين ለጾመኞች ለየት ያለ በር አላህ ጀነት ውስጥ አዘጋጅቷል عن سهل رضي الله عنه عن النبي صلى الله عليه واله وسلم قال نبياتችን ምን አሉ ان في الجنه بابا يقال له الريان جنة ውስጥ አንድ በር አለ ስሙ ረያን የሚባል يدخل منه الصائمون يوم القيامه يوم القيامة صمنيوچ ይገቡበታል ወደዚህ በር ውስጥ لا يدخل منه احد غيرهم ሌላ ማንም አይገባም ከነሱ ውጭ يوم القيامة كالله في تسبسبو يترالو يقال من يبالال أين الصائمون النزاع صمنيوچ يتالو فيقومون يقومالو فيدخلون الجنة جنة ريان بميبالو بر يقبالو فلما دخلوا كجببوا هلا يغلق الباب لا يدخل أحد غيرهم كالنسوج ما يقضام ለጾም ለየት ያለ በር መሰጠቱ ጾም ከአላህ ዘንድ ያለውን ደረጃ ያሳያል ከጾሞቹ ሁላ ደግሞ የጾሞቹ አይነታ ደግሞ رمضان ነው ነብያችን በሐዲስ ምን ይላሉ كما في البخاري من حديث ابي هريره قال عليه الصلاه والسلام ومن كان من اهل الصيام دعي من باب الريان يوم القيامه ጾም الدنيا ላይ አብዝተው ሄዱ ሰዎች በጾም የጾም በር አለ ረያን የሚባል በዛ በር ይጠራሉ ይላሉ ለሱ ለየት ያለ በር መዘጋጀቱ ለየት ያለ ደረጃ እንዳለ ያሳያል سابعا سبعتኛ يزين الله في كل يوم جنته ويقول الله سبحانه وتعالى جنة بيقن ያስውባታል رمضان ገብቶ እስኪወጣ በየቀኑ አላህ ያስውባታል ጀነትን ምን ይላል يوشك عبادي الصالحون ان يسيروا اليك ለጀነት ምን ይላታል ምናልባት እነዛ ደጋግ ባሮቼ ወደ አንቺ እኮ የዱንያን ጣጣ ጨርሶ ሊመጡ ይችላሉ ስለዚህ በጥሩ ሁኔታ ልታስተናግጃቸው ይገባል ያስውባታል አላህ ثامنا ስምንተኛ رمضان اوله رحمه رمضان የመጀመሪያው እዝነት ነው واوسطه المغفره መሐከለኛው ማህርታ ነው واخره عتق من النار መጨረሻው ደግሞ ከጀሃነም ነፃ የሚሆንበት ወር ነው የመጀመሪያው 10 ቀኖች ረህማ ነው መሐለኛው مغفران الله باروچن በመሐለኛው የሚመርበት ነው የመጨረሻው 10ኛ ቀኖች ደግሞ عتقكم من النار ከጀሃነም ነፃ አውጥቻችኋለሁ የሚልበት ወር ነው اسال الله ان يرحمنا ويغفر لنا ويعتق رقابنا من النار الله በመጀመሪያው 10ኛው ይዘንልን በመሐለኛው ይማረን በመጨረሻው ከጀሃነም ነፃ ያውጣን امين اللهم امين تاسعا زتنيا تستغفر الملائكة للصائمين حتى يفطروا لصومنيوچ ملائكوچ استغفار ያደርጋሉ እስኪያፈጥሩ ድረስ الله اكبر ملائكه እንደጾመኛ ጾም እስኪያፈጥር استغفار ያደርጋሉ ابعاد هذه المكانه مكانه ከዚህ በላይ እንግዲህ ደረጃ አለ ለአንድ ነገር ከዚህ በላይ ደረጃ አለ رمضان ትልቅ ወር ነው اذن كيف نستقبله እንዴት እንቀበለው ይህን ታላቅ እንግዳ እኛውን ከቤታችን ከውጭ ሀገር አንድ ትልቅ ሰው ሲመጣብን ቤቱን እናጸዳለን ምግብ ይዘጋጃል በትልቅ ሁኔታ ነው የምንቀበለው رمضان እንዴት እንቀበለው كيف كان الرسول يستقبل رمضان ነብዩስ እንዴት ነበር የተቀበሉት رمضان وكيف كان الصحابه يستقبلونه صحابوች እንዴት ተቀበሉት وكيف نستقبله نحن እኛስ እንዴት እንቀበለው ታላቅ ወር اما الرسول نبياتنا صلى الله عليه وسلم رمضان بتلك ሁኔታ ነበር የሚቀበሉት كان رسول الله صلى الله عليه وسلم كما رواه الطبراني واحمد امام احمد እና طبراني በዘገቡት ዘገባ ላይ اذا دخل رجب كرمضان በፊት ያለው ሁለተኛው ወር رجب شعبان رمضان جنا رجب سيجبا نبياتنا من يلالو اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا اللهم رمضان الله وي رجب لنا شعبان بارك لنا رمضان دم درسن يلالو عليك الصلاة والسلام እንዲህ ነበር ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም بلهفة وشوق ነበር የሚቀበሉት رمضان ሳይመጣ ለረመዳን ዱዓ ያደርጋሉ አላህ እንዲያደርሳቸው وأما السلف ቀደምት ሰለፎቻችን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የኮተኮታቸው ሰሃቦችና የነሱ ልጆች يدعون الله 6 أشهر أن يبلغهم رمضان 6 ወር አላህን ዱዓ ያደርጋሉ ረመዳንን እንዲያደርሳቸው 6 ወር ረመዳን 6 ወር ገና ሲቀረው ዱዓ ያደርጋሉ ያ اللهم بلغنا رمضان አድርሰን ያሉ فإذا
بلغه